ڇا حال آ سنگت؟ حال تنهنجي سامهون آ نه. ڇا ٿو چوي؟ ڀائو ڏاڍو تنگ ڪيو آ يار. اهو ئي ٿو چوان ته يا هٿ ڪڍو يا بندوق هڻو. مرڻ جي توکي وڏي جلدي آ. تون ڇا ٿو سمجهين؟ هتان زنده واپس ويندين؟ مرڻو ته هڪ ڏينهن پوندو. پوء اڄ مران يا سڀاڻي، ڪهڙو فرق ٿو پئي؟ ڀائو دلير آهي، موت جو ذرو به خوف ڪونه اٿس. هينئر دليري ڏسي ٿو. جڏهن بندوق سيني تي آيس نه، پوء رڳن جو پاڻي به سڪي ويندس. مون کي اهو ٻڌايو، توهان جو اهو پيء آهي يا اڃا ڪو ٻيو آهي؟ نه، هي اسان جو ابو ناهي. هن جي حڪم سان توهان مون کي هتي ٻڌي کڻي آيا آهيو. مان هنن جو ابو ناهيان پر توکي هتي منهنجي ابي جي حڪم تي ٻڌي کڻي آيا آهيون. منهنجي اغوا ڪرڻ جو مقصد تون ٻڌائيندين يا تنهنجو پيء اچي ٻڌائيندو؟ هاڻ تون ايترو ٺاهوڪو ناهين جو ابو سيڙجي تو وٽ هتي اچي. جيڪڏهن اهو نه ايندو ته تون مون کان پڇاڻو ڪندين. اسان توکان ڪجهه به ڪونه پڇنداسين. ڪو به سوال توسان ڪونه ڪبو. ۽ ها تون پاڻ ٻڌائيندين. جيڪي به تنهنجي دل ۾ راز آهن، اهي تون پاڻ ٻڌائيندين. توهان کي ٻڌائڻ لاء منهنجي دل ۾ ڪو راز ڪونهي. تڪڙ اسان کي به ناهي. تون ياد ڪري وٺ. مان وري ايندس. وڃ نه. وڃ نه. مان چوان ٿو منهنجي ڳالهه ٻڌ. منهنجي ڳالهه ٻڌ. ابو ته ويو. اسان حاضر آهيون.